السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناة تعلم مع مريم. اليوم غادي نشوفوا الصفحة رقم 56 Communication et acte de langage. متفقين؟ شنو عندنا في هذه الصفحة؟ عندنا واحد لو دوكيومون غادي نشوفوه، وعندنا دي كيسيون افون ليكوت، يعني قبل ما نسمعوا لو ديالوغ، ودي كيسيون من ورا ما نسمعوا لو ديالوغ. نبداو اول حاجه بلي كيسيون قبل ما نسمعوا لو ديالوغ. السؤال الاول هو او سو باس سيت سين، هاد لا سين فين كترى؟ باش نعرفوا حنا ما قارينش لو ديالوغ، صافي حنا ما قارينوش وما عارفينش، نجيو نشوفوا غير من لو دوكيومون. غادي نشوفوا هنا كتبان لنا واحد السيده جالسه في واحد البيرو، قدامها جوج الناس، راجل كبير وراجل صغير. هنا برا كتبان لنا رايه المغرب، هنايا خريطه المغرب، هنا لو روا. خصنا نعاود هادشي اون فرونسي. دونك كتبان لنا اون فام اسيز سور ان بيرو، il y a un adulte et un enfant. donc هذا c'est son père، يكون لو بير ديالو ولا لو ريسبونسابل عليه، الوصي عليه. on voit le drapeau du Maroc, la carte du Maroc, le roi et une autre dame اللي تقدر تكون سوا اون ماتريس ولا اون اسيستانت ولا شي حاجه. اذا هاد لا سين فين كترى؟ دون ان بيرو، ولا بغينا نكونوا يعني الا قلتو غير في واحد البيرو في واحد المكتب راه صحيحه، ولا بغينا نزيدو نحددو اكثر وتقدر تكون صحيحه وتقدر تكون خطا، هي دون لو بيرو دون ديريكتريس دون ايكول، يعني مكتب مديرة مدرسة. متفقين؟ حيت كيبان لنا كاين واحد الدري صغير. اوكي دونك لا كيسيون 1، cette scène، متفقين؟ cette scène se passe dans un bureau d'une directrice de l'école. Ça fait? La question 2, qui peuvent être les personnes que tu vois؟ شنو يقدروا يكونوا الشخصيات اللي كتشوف؟ دونك هذا ان enfant et son père، هذه لا ديريكتريس، وهذه سوا لاسيستانت ديالها ولا ولا لا ماتريس ولا استاذه. متفقين؟ دونك الشخصيات هما ان enfant et son père والاب ديالو، la directrice et son assistante، ولا تقدر تكون اون، شنو تقدر تكون؟ قلت لكم تقدر تكون استاذه. اوكي دونك اون ماتريس. متفقين؟ Voilà. La question 2, de quoi peuvent-elles parler؟ شكون هما هاد لي بيرسوناج، هاد الشخصيات اللي هنايا علاش يكونوا كيقدروا يهضروا؟ متفقين؟ دونك هنا الاب مع البنت ديالو جايين للمدرسه، علاش؟ في نظركم شنو جايين نديرو؟ بيتيت جاي تقيد. متفقين؟ il parle de l'inscription، كيهضروا على التقييد في المدرسه. il ولا هاد الشخصيات elle parle de l'inscription، تسجيل المدرسي سكولير. متفقين؟ فوالا. دابا واحد الاسئله اخرى اللي بوندون ليكوت، يعني
وحنا كنسمعوا لو ديالوغ. اذا اول حاجه خاصنا نديرو هي نسمعوا لو ديالوغ اللي انا ديجا كتبت لكم هنا. صافي. دونك شنو عندي؟ ان بير ديليف، طفل ديال التلميذ، اب ديال التلميذ. Bonjour, Madame la directrice. Bonjour, Madame la directrice. On vient de s'installer dans ce quartier et je voudrais inscrire mon fils Anas qui a 10 ans dans votre école. قالها bonjour, Madame la directrice. سلام مديرة. On vient de s'installer dans ce quartier. يلاه استقرينا في هذا الحي. Et je voudrais inscrire وباغي نقيد mon fils Anas ولدي أنس qui a 10 ans اللي عنده 10 سنين dans votre école في المدرسة ديالكم. جاوباتو لا ديريكتريس. C'est son droit. الحق ديالو، من الحق ديالو. Il sera dans une classe de 5e année. غادي يكون في القسم ديال الخامس. Mais لكن il faut faire vite. خاص تزرب. Car bientôt حيت قريبا il n'y aura plus de place dans notre école. ما يبقاوش البلايص في المدرسة ديالنا. Le père جاوب. Qu'est-ce qu'on doit faire? شنو خاصنا نديرو؟ وهي تقول له لا ديريكتريس. Vous devez apporter un certificat. خاص تجيب واحد السيرتيفيكا de radiation. شهادة شنو كنسميوها؟ شهادة انتقال de l'école où était votre fille. بالمدرسة اللي كان فيها الدري ديالكم. Donc, je suis obligée de revenir à son ancienne école pour le chercher. إذا راني مجبر أنني نرجع لمدرسته القديمة pour le chercher باش نقلب عليه. باش نقلب على شهادة المغادرة. فوالا شهادة المغادرة. شهادة انتقال. مغادرة. انتقال يا ربي. المهم جو برون نوت. قال لها غادي نقيد زعما جو برون نوت نقيد هادشي كتقولي. وهي تقول ليه لا ديريكتريس با بوزوان تحتاج. voici une fiche. هي هاد لافيش qui vous indiquera tout ce que vous aurez à faire. اللي توريك كاع داكشي اللي خاصك ديرو. ويجاوب أنس. je dois aussi apporter mon carnet de vaccin. واش خاصني نجيب معايا حتى الكارنيت ديال الفاكسان ديال التلقيح، جواز التلقيح. وتقولوا لا ديريكتريس. oui bravo Anas, mais tu dois savoir qu'il est interdit de s'absenter sauf si tu es malade. قالت لي ولكن أنس خاص تعرف بلي راه ممنوع انك تمنك الا لا كنتي مريض. صافي. ويجاوب وعاود نفسها لا ديريكتريس هضرات مع لا سكرتير ديالها الكاتبه ديالها. قالت لها مدام عالمي faites découvrir à l'école à Anas et son père s'il vous plaît. قالت لها من فضلك وري المدرسه لأنس وباباه. صافي هما يجاوبوا أنس وباباه. ميرسي مدام لا ديريكتريس. au revoir. شكرا ايتها المديره. الى اللقاء. صافي. دابا فهمتوا النص. انا نعاود نشرحو غير خلاصه ديالو علاش كيهضر وعاد نعاود نقرا معكم وعاد ندوزو لي زيكزارسيس. دونك هذا النص كيهضر على واحد الاب اللي مشى وبغى يقيد الولد ديالو في واحد المدرسه وبدا كيهضر مع المديره ديال المدرسه شنو خاصو يدير شنو خاصو يجيب الوراق وكل شيء وصافي. هادشي اللي كاين. صافي. يلا. un père d'élève. Bonjour madame la directrice. On vient de s'installer dans ce quartier et je voudrais inscrire mon fils Anas qui a 10 ans dans votre école. واحد دقيقة من فضلكم. فوالا دابا مزيان. اوكي. ويجاوبوا لا ديريكتريس. C'est son droit. Il sera dans
une classe de 5e année. Mais il faut faire vite, car bientôt, il n'y aura plus de place dans notre école. Le père, qu'est-ce qu'on doit faire? La directrice, vous devez apporter un certificat de radiation de l'école où était votre fille. Le père, donc je suis obligée de revenir à son ancienne école pour le chercher. Je prends note. Pas besoin. Voici une fiche qui vous indiquera tout ce que vous aurez besoin, vous aurez à faire. Je dois aussi apporter mon carnet de vaccin. Oui, bravo Anas, mais tu dois savoir qu'il est interdit de s'absenter sauf si tu es malade. À sa secrétaire, Madame Alami, faites découvrir l'école à Anas et son père, s'il vous plaît. Merci Madame la directrice. Au revoir. Donc d'abord, Salina Nas. Femina de quoi il parle. Et maintenant, on va faire les exercices. Soual l'oul. Écoute le dialogue et réponds. Est-ce que vrai que le père d'Anas vient dans le bureau de la directrice parce que son fils a fait des bêtises? واش بصح Est-ce que c'est vrai واش بصح الاب ديال انس جا للمدرسه البيرو ديال المديره حينتاش ولدو دار البساله؟ Non, c'est pas vrai. اذا السؤال الاول غادي نجاوبو non, ce n'est pas vrai. ماشي بصح. La question 2. Qui est Anas? Que lui arrive-t-il? شكون هو أنس؟ شنو طراليه؟ دونك أنس واحد الدري واحد لاليف عنده 10 شنو طراليه؟ تحول من البلاصه اللي ساكن فيها صافي هادشي اللي طراليه. دونك أنس بأس وحده ولا deux اس أنس est un enfant de 10 ans. عنده 10 سنين. Il vient de changer son quartier نحو فين ساكن et donc il a besoin محتاج il a besoin de changer son école. خص يبدل المدرسة ديالو صافي. La question 3. Que doit faire le père d'Anas pour l'inscrire dans cette nouvelle école؟ شنو خاصو يدير؟ خاصو يجيب كيف ما قالت ليه المديرة خاصو يجيب شهادة ديال المغادرة. خاصو يجيب une هاي هنا. Il doit apporter un certificat de radiation. Il doit apporter un certificat de radiation. Ok, un certificat de radiation. Voilà. سؤال 4.
qu'est-ce qu'un certificat de radiation? شنو هي un certificat de radiation? Donc, un certificat de radiation, c'est un certificat donné par une ancienne école nécessaire pour s'inscrire dans une nouvelle école. هي واحد السيرتيفيكا اللي كتعطى لك من المدرسه القديمه اللي كنتي فيها باش كتسجل في مدرسه جديده. زعما راك صافي راه غادرتي ديك المدرسه، دونك كتعطيك ورقه بلي غادرتيها، دونك عندك الحق انك تسجل في مدرسه اخرى. دونك سيت سيرتيفيكا، هاد الشهاده فيرغول دوني اللي تعطات par une ancienne école اللي تعطات من طرف مدرسة قديمة مالها est nécessaire ضرورية pour s'inscrire باش تقيد dans une nouvelle école في مدرسة جديدة dans une nouvelle école. Point. La question 5. Quels moyens sont utilisés dans le dialogue pour exprimer une obligation? شنو هي الحاجة اللي استعملناها في هذا الديالوج باش نبينوا l'obligation يعني شي حاجة ضرورية؟ دونك استعملوا واحد الكلمات اللي هي vous devez، خاصك، je suis obligé، أنا مجبر، شي حاجه obligé، il faut. دونك هادو هما الكلمات اللي تستعملوا باش نعبر على l'obligation. متفقين؟ دونك غنكتبهم هنا. كاين il faut، كاين je suis obligé. دونك هادو هما العبارات je suis obligé. كاين vous devez، خاصك. كاين vous devez، كاين il faut. واو متفقين؟ دونك هادو هما العبارات اللي كاينين في النص، كاينين في الديالوج كيعبروا لي على l'obligation، شي حاجه اجباريه. La question 6. Qu'exprime il est interdit de donne des expressions équivalentes. شنو كتعني ليا il est interdit de؟ دونك هذه c'est un moyen qui exprime il est interdit. باش كنقولك il est interdit راه ممنوع، يعني هنا راني كنمنعك. l'interdiction، donc c'est un interdiction. متفقين؟ l'interdiction متفقين. وفحالها فحال تقريبا سي ان اوردر، من كنمنعك يعني راه تقريبا. دونك شنو هما العبارات اللي فحالها؟ دونك هنا il est interdit vous n'avez pas le droit de، ما عندكش الحق فيه. هذه تاهي راني كنمنعك vous n'avez pas le droit de etc. يعني هذه مثال ديال العبارات اللي نقدر نستعملهم باش نبغي نمنعك من شي حاجه. مثلا انا منعك انك تاكل شكلاط، غنقول لك vous n'avez، ما عندكش حق تاكل شكلاط، ما عندكش الحق دير هذه، ما عندكش حق دير هذه. اذا هنا انا راني كنمنعك منع. متفقين؟ لا كيسيون 7. السؤال رقم 7. Quel temps utilise la directrice pour donner un ordre poli à sa secrétaire؟ شمن زمان استعملت المديرة باش تعطي أمر سميتها الكاتبة ديالها. exprime cet ordre d'une autre manière. دونك نرجعوا نشوفوا شنو قالت الكاتبة ديالها. قالت لها faites découvrir l'école à Anas et son père. هذا امر عطاتو لها، قالت لها faites découvrir. دونك هنايا متفقين؟ هنا شنو استعملت un verbe à l'impératif. متفقين؟ à l'impératif. دونك غادي نكتب هنا
La question 7. Le temps هو l'impératif. Pardon ما كيبانلكمش. entre parenthèses نكتب الفعل اللي بين ليا اللي هي fait. exprimer cet ordre d'une autre manière. نعبر على هذا الامر بطريقه اخرى. هي شنو قالت لنا؟ faites découvrir l'école à Anas. حنا نقدروا نقولوا ليها qu'est-ce qu'on peut dire? Vous devez, par exemple, vous devez, vous devez montrer l'école à Anas et son père. Vous devez montrer l'école à Anas et son père. هنا نقول لكم لا ديفيرونس اللي كاينه. لا ديفيرونس سي كو هنايا استعملوا شنو ان فيرب مصرف في لامبيراتيف، هنا استعملت ان فيرب فاش مصرف او بريزون. دونك هذه طريقه اخرى انني ندير ان فيرب مصرف او بريزون. vous devez montrer. دونك هنا عطيتها امر قلت لها vous devez. هنايا سيتي بلو بولي، كان مؤدب اكثر. هنايا شويه متفقين. فوالا دونك هادشي اللي عندنا في الفيديو ديال اليوم. نتمنى تكونوا استفدتوا معايا ونشوفكم في فيديو جديد ان شاء الله. السلام عليكم.